ڪي صوفي شاعر آهن جيڪي اسان جي شاعرن شاعري ڪري پوء اٻوجهه ماڻهن کي ڀلائيندا آهن. ان چيو ته ڪو آ رحمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي منهنجو سجدو انهي کي آ جيڪو انسان جي پاسي. اوهان جون حالتون ڏسندي اسان جو روح روئي ٿو. جي تنهنجو مذهب اهو آهي ته آئون آهيان شيطان جي پاسي. ٻي شاعر ان کي جواب ڏنو ته اسين قرآن جي پاسي رهون رحمان جي پاسي. ڪرڻ انسان کي سجدو وڏي نقصان جي پاسي. خدا ۽ خلق جي لعنت وسي شيطان تي هردم. شرارت شوق جنهن کي آ رهي شيطان جي پاسي اسين قرآن جي پاسي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪلھ وڏا صوفي. شاڪا ڀائي ٿوري پارت اٿئي توڙي ڪوڏي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪلھ وڏا صوفي. گناھ گفتار جن جو گس اهي اڄ ڪلھ وڏا صوفي. گناھ گفتار جن جو گس اهي اڄ ڪلھ وڏا صوفي. رکن ڇا ياد روزن کي نمازن کان نٽائين ٿا. وضو ويهي ڪندا سي ڇا ڏندڻ به نه لڳائين ٿا. رڳو ئي ڏوڪڙن خاطر به هو باجا وڄائين ٿا. لکي ته شعر شيطاني ڳليون ۽ ڳوٺ ڳائين ٿا. ميرا جيڪي ڌوئن منهن مس اهي اڄ ڪلھ وڏا صوفي. جيڪي منهن به ڪونه ٿا ڌوئن عالمن جون گلائون ٿا ڪن اهڙي سبحان الله چئو جو انهن تاڻي آواز پهچي بلند آواز سان چئو سبحان الله. ميرا جيڪي ڌوئن منهن مس اهي اڄ ڪلھ وڏا صوفي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪلھ وڏا صوفي. گناھ گفتار جن جو گس اهي اڄ ڪلھ وڏا صوفي. مٿا ٽيڪي مزارن تي اهي معراج ٿا سمجهن. پئي مخلوق جي پيرين وڏو سي تاج ٿا سمجهن. پئي پوري سڀن جي ٿئي هتان سي عاج ٿا سمجهن. نسيم آگي متن موڙيل معلبو تاج ٿا سمجهن. عقل کان جي بڻيا بي وس اهي اڄ ڪلھ وڏا صوفي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪلھ وڏا صوفي. گناھ گفتار جن جو گس اهي اڄ ڪلھ وڏا صوفي. نه ٿا قرآن کي سمجهن ٻيوائيء کي ته سمجهن ڇا. عهد الله اڪبر جي وڏائيء کي ته سمجهن ڇا. محمد مير مٺڙي جي مٺائيء کي ته سمجهن ڇا. چوان سچ سولنگي يوسف سچائيء کي ته سمجهن ڇا. جلد جهنم ڏيڻ جي ڏس اهي اڄ ڪلھ وڏا صوفي. گلائون عالمن جون بس اهي اڄ ڪلھ وڏا صوفي.